او ٹھیک ہے بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ نقصان کیا تھئے؟ نقصان اے ہے کہ میرا ہک دوست ہا نا، او رابطہ کریندا ٻیٹھا، میں انہیں دوستیں دے نال، جیڑھی تساں ویڈیو ݙٹھے، انہیں دے نال ٻیٹھا ہمی چا۔ دل پریشان ہے، آنکھ ویران ہے، غم کا سامان ہے، میری خوشیوں سے تو جل گیا۔ تے میں تہاکوں پوری ڈیٹیل بتا ݙیواں ایں ویڈیو دے وچ۔ مقصد اے نہیں ہوندا کہ 24۔ السلام علیکم مرکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ امید کردوں کہ سب سڄݨ خیر عافیت دے نال ہوسن۔ اللہ پاک سارے دوستیں کوں سلامت رکھے۔ اڄ دی ویڈیو کریندے سے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں دوست اڄݨ تک ساݙا یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا تے یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کر کے نال کمنٹ کریسو۔ اللہ پاک سارے دوستیں کوں سلامت رکھے۔ اڄ کل ساݙیاں ویڈیو تساں گھٹ ݙیہدے پیو، محبتاں گھٹ کریندے پیو، ایں نہ کیتا کرو یار، ݙاڈھی محنت تے پیار دے نال ویڈیو بݨیندے سے۔ بند کر وے، کاپی رائٹ آ ویسی، ولا کر کر گھتی ٻیٹھی۔ اے پیارا ملیر ہے صدام خان، ایندا وی یوٹیوب چینل ہے میرا شوق، کمنٹ کیتی پیا۔ ایندے چینل دا وی ضرور وزٹ کریسو۔ یکا میکوں طعنے ݙیندے، میہݨے ݙیندے۔ ایمان نال میرے دوست سنگر شکیل لغاری، شکیل خان، کیا حال ہے؟ ٹھیک ہی، خیریت ہے، خوش ہی؟ دعا ہے، الحمدللہ، شکر ہے۔ غفار بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو، تکڑے ہو، فٹ ہو، طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ ایندا ہی کوئی یوٹیوب چینل ہے، یوٹیوب چینل دا ناں ہے سنگر شکیل لغاری۔ میکوں ملام کھادی ویندی ہے، جیویں میݙیاں ویڈیو ݙیہدو، انہیں دی ایویں ویڈیو۔ ساݙا پیارا دوست ہے منیر احمد تنا لغاری فرام کوئٹہ، کوئٹے توں آیا ودے پندھری۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، خوش ہو، تکڑے ہو، سیٹ ہو، طبیعت سیٹ ہے؟ ساݙے پیارے دوست جناب غفار خان بغلانی صاحب the channel subscribe کرو۔ او ٹھیک ہے بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ ٹھیک ہے بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ توں منے یا نہ منے، توں منے یا نہ منے، تیݙے نوکر ہیں اساں۔ ٹھیک ہے بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ ہو ڳل پووی جے پلے، اڄ وی ہاں تیݙے رلے۔ ڳل پووی جے پلے، ڳل پووی جے پلے، ڳل پووی جے پلے، اڄ وی ہاں تیݙے رلے، تیݙے پیریں دے تلے سنگ مرمر ہیں اساں، تیݙے پیریں دے تلے سنگ مرمر ہیں اساں۔ توں منے یا نہ منے، توں منے یا نہ منے، تیݙے نوکر ہیں اساں۔ ٹھیک بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ واہ واہ۔ سکھݨا وعدہ چا ݙتئی، کیا ارادہ چا ݙتئی، سکھݨا وعدہ چا ݙتئی، درد زیادہ چا ݙتئی، کیونکہ پتھر ہیں اساں۔ درد زیادہ چا ݙتئی، کیونکہ پتھر ہیں اساں۔ توں منے یا نہ منے، توں منے یا نہ منے، تیݙے نوکر ہیں اساں۔ ٹھیک بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ واہ لغاری واہ۔ ٹھیک بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ یا نہ منے، تیݙے نوکر ہیں اساں، ٹھیک بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ زندگی دینے والے سن، رات کٹتی نہیں، دن گزرتا نہیں۔ واہ، واہ، واہ۔ رات کٹتی۔ رات کٹتی نہیں، دن گزرتا نہیں۔ زخم ایسا دیا ہے کہ بھرتا نہیں۔ دل پریشان ہے، آنکھ ویران ہے، غم کا سامان ہے، میری خوشیوں سے تو جل گیا، زندگی دینے والے سن، تیری دنیا سے جی بھر گیا، میں یہاں جیتے جی مر گیا، زندگی دینے والے سن، زندگی دینے والے سن۔ کیا کریں جانے والی چیز کا غم کیا کریں۔ واہ۔ دل گیا تم نے لیا ہم کیا کریں۔ اپنے ہی غم سے نہیں ملتی نجات۔ واہ۔ اپنے ہی غم سے نہیں ملتی نجات، اس بنا پر ذکر عالم کیا کریں۔ واہ۔ اس بنا پر ذکر عالم کیا کریں۔ دل گیا تم نے لیا ہم کیا کریں۔ بخش دینا پیار کی گستاخیاں۔ واہ۔ ہو بخش دینا پیار کی گستاخیاں، دل ہی قابو میں نہیں ہم کیا کریں۔ دل ہی قابو میں نہیں ہم کیا کریں۔ تند خو ہے کب سنے وہ دل کی بات۔ ہو تند خو ہے کب سنے وہ دل کی بات، دیکھیے وہ کیا کریں ہم کیا کریں۔ واہ واہ۔ دل گیا تم نے لیا ہم کیا کریں، جانے والی چیز کا غم کیا۔ ذاتی مصروفیات وی ہوندیاں ہن، موبائل آلے دوست کنے ہٹ کنے ٻنہیں دوستیں کوں وی ٹائم ݙیوݨا پوویندے۔ آخر زندگی دے ٻئے وی نظام ہوندن، کیونکہ اساں ہک یوٹیوبر ہیسے، ٹک ٹاکر ہیسے، فیس بک، سوشل میڈیا دے اتے کم کریندے سے۔ اگر شہر بازار ویندوں، دوست ملدن، انہاں نال وی گپ شپ لاوݨی پوندی ہے، سلام دعا وی کرݨا پوندے، کہیں دی جاہ تے ونڄݨا وی پوندے، کوئی ساݙے کنے وی آ ویندے۔ تے میݙا ہک دوست ہا، تے میں مصروف ہامی کجھ لحظہ، اوندے نال رابطہ نمی کر سٹیا، اوں میکوں بلاک مار سٹیے۔ لیکن میکوں ٻہوں وݙا افسوس تھئے اوندے اتے کہ اوندا مقصد تعلق دا اے نی ہوندا کہ 24 گھنٹے فون دے اتے رابطہ ہووے تاں ٹھیک، نہ ورنہ بلاک مار ݙیو۔ او میݙی ویڈیو سݨدا پیا ہوسی تے میں اوندے کنے معذرت چاہنداں۔ بقایا او اوندی اپݨی مرضی ہے، بلاک کھولے نہ کھولے۔ ہیں وجہ کنے میݙا نقصان تھئے، کیونکہ میݙا ہک پیارا اور مخلص دوست ہا، جیندی وجہ کنے او میکوں بلاک مار ڳئے۔ میں انہیں دوستیں کوں ونڄ ملیاں، انہیں دے نال گپ شپ لئی، او رابطے ٻیٹھا کریندا ہا تے میں اونکوں جواب نہیں ݙتا، کیونکہ ہک دوستیں دے کٹھے ٻیٹھے ہوو، گپ شپ لئی ٻیٹھے ہوو، ول اتھاں موبائل یوز کرݨ یا کجھ کرݨ مناسب نہیں لڳدا۔ تے ہیں سانگے میں ویڈیو بݨائی ہے، او بندہ میݙی ویڈیو ݙیہدا پئے تاں میں اے نہیں آہدا کہ میݙے نال رابطہ کرے نہ کرے، او اوندی اپݨی مرضی ہے۔ صرف میں اونکوں اے ݙساوݨ چاہنداں کہ ایں نہیں ہوندا کہ اگر کوئی بندے کنے تساں ناراض ہیوے، کہیں دوست کنے ناراض ہیوے، اوندا حل اے نہیں ہوندا کہ اونکوں تساں بلاک مار ݙیو۔ اوندا حل اے ہے کہ اوندے کنے پچھو بھئی توں کتھاں مصروف ہویں، تہاݙی کیا مصروفیات ہئی۔ بقایا اللہ پاک سارے دوستیں کوں سلامت رکھے، وسدے رہو، آباد تے شاد رہو۔ ویڈیو کوں ایویں دوستیں نال شیئر کریسو، کمنٹ لازمی کریسو، اپݨی رائے دا ضرور اظہار۔